مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه القائمة سأقوم بتقديم مجموعة من الدروس حول l'expression écrite أي التعبير الكتابي. إذا ما يطلبه التلاميذ l'expression écrite التعبير الكتابي. إذا طلب مني التلاميذ، طلب مني العديد من الأساتذة وأيضا التلاميذ وأيضا جمعيات تساعد على التعليم عموما أن أضع مجموعة من الدروس أو مجموعة من القوائم أو ما يسمى ببرنامج تعلم اللغة الفرنسية للتلاميذ والطلاب. وقد قدمت لكم في الدرس السابق le verbe être et avoir، وهو ضمن قائمة القواعد مما يطلبه التلاميذ. والآن سنتكلم عن l'expression écrite التعبير الكتابي. إذن يمكنكم مشاهدة جميع الدروس بالضغط على لا لونغ فرونسيز والضغط على بلاي ليست أو قوائم التشغيل، وانزلوا إلى الأسفل ستجدون جميع البرامج. وأيضا يمكنكم الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. وسأبدأ الدرس على بركة الله. مثلا طلب منك الأستاذ أو أي شخص آخر، مثلا طلب منه أن يضع تعبير كتابي عن سافر إلى مدينة ما وأعجب بها. إذن كل شخص يمكنه أن يكتب نص في التعليق عن مدينة سافر إليها وأعجب بها. إذن سأحاول أن أكتب مجموعة من الفقرات حول مدينة مراكش، وهي مدينة توجد في المغرب وهي مدينة ساحرة. l'année dernière اخترت مدينة مراكش لأنها هي من ضمن المدن الأولى التي تستقبل السياح كثر. إذن في المرتبة الأولى من حيث استقبال السياح. إذن l'année dernière في العام الماضي. سأقوم بترجمة النص باللغة العربية. l'année dernière أي في العام الماضي. يمكن أن تقول l'année dernière أو la semaine dernière أو le mois dernier. إذا قلت le mois ستقول dernier، ستحذف لأن le mois مذكر والannée ولا semaine أسماء مؤنثة des noms féminins. je suis allé إن كنت أتكلم أنا كمذكر سأقول je suis allé. إن كنت تتكلمين أنت ستقولي je suis allé وتضيفي je suis allé. إن كان المذكر هو من يكتب فليكتب je suis allé sans وإن كان مؤنث من يكتب سيكتب je suis allé avec هنا نتكلم عن le passé composé du verbe aller أي الماضي المركب للفعل يذهب. je suis allé أي ذهبت. je suis allé avec مع ma famille عائلتي. أو يمكنك أن تقول avec mon père مثلا، avec ma sœur، avec ma mère. يعني يمكنك أن تكتب أي شخص ذهبت معه. أنا سأكتب مراكش. أنت يمكن أن تكتب أي مدينة تريدها سواء في الجزائر أو تونس أو المغرب أو السودان أو مصر أو أي مدينة عربية أو غير عربية قمت بالسفر إليها وأعجبت بها. إذن حاولوا أن تكتبوا هذا النص، ولكن لا تكتبوا مراكش، حاولوا أن تكتبوا المدن التي أعجبتكم. إذن l'année dernière je suis allé avec ma famille à Marrakech. أنت يمكنك أن تقول le mois dernier je suis allé avec ma sœur à Alger الجزائر العاصمة، أو وهران أو النبا أو بليدة. أنا الآن أقول لكم المدن الجزائرية: بطنة، جلفة، سطيف، سيدي بالعباس مثلا. إذن هناك مدن عديدة ورائعة وجميلة
سواء في الجزائر أو المغرب أو تونس أو ليبيا أو مصر أو السودان أو في المملكة العربية السعودية أو في جميع الدول العربية أو أيضا لا ننسى باريس فهي رائعة. إذن يمكنكم أن تكتبوا العديد من المدن. إذن l'année dernière je suis allé avec ma famille à Marrakech. Vraiment, c'est une ville magnifique. Vraiment, c'est une حقا c'est une ville magnifique. أي حقا إنها مدينة رائعة. إذن يمكنك أن تقول vraiment أو réellement مثلا c'est une ville magnifique. réellement أي حقا c'est une ville magnifique. أو يمكنك أن تقول certainement c'est une ville magnifique. بالتأكيد هي مدينة رائعة certainement. أو يمكن أن تقول absolument على الإطلاق absolument c'est une ville magnifique. وأيضا يمكنك أن تقول franchement c'est une ville magnifique. أو assurément c'est une ville magnifique. effectivement c'est une ville magnifique. sérieusement c'est une ville magnifique. إذن يمكن أن تستعمل كلمات ومفردات عديدة لكي تركب موضوع مثلا. إذن l'année dernière je suis allé avec ma famille à Marrakech. absolument c'est une ville magnifique. وسنترك vraiment. إذن vraiment c'est une ville magnifique grâce à ces monuments. grâce à بفضل à cause de بسبب grâce à بفضل c'est monument أي بفضل معالمها. إذن يجب أن نقول معالمها التاريخية c'est monument historique أي معالمها التاريخية. témoin أي شاهدة أو تشهد témoin تشهد d'une histoire تشهد على تاريخ أو شاهدة على تاريخ. glorieuse مجيد glorieuse. وأيضا سنتكلم عن حالة الطقس مثلا à son climat sec. وأيضا تشهد على مناخها الجاف. et surtout وخاصة et surtout à la bonté et la gentillesse. bonté أي الجمال. la gentillesse هو اللطف gentil لطيف. la gentillesse هو اللطف de ses habitants أي سكانها. لطف سكانها toujours دائما souriant أي يضحكون أو يبتسمون. toujours souriant أي دائما يبتسمون. إذا الآن سأقوم بترجمة ما كتبته. إذا l'année dernière في العام الماضي. l'année dernière أي في العام الماضي. je suis allé avec ma famille. ذهبت مع عائلتي à Marrakech إلى مراكش أي مدينة مراكش. avec ma famille مع عائلتي à Marrakech. vraiment c'est une ville حقا c'est une ville magnifique. إنها حقا مدينة رائعة. grâce à ces monuments historiques أي إنها مدينة رائعة بفضل معالمها معالمها historique التاريخية. témoin التي تشهد
d'une histoire glorieuse على تاريخ مجيد à son climat ومناخها sec الجاف sec جاف et surtout وخاصة à la beauté أي وجمال et la gentillesse واللطف de ses habitants أي سكانها toujours souriants المبتسمين دائما وخاصة جمال ولطف بونتي يمكن نقول بونتي يمكن نقول الجودة جمالية الجودة بون نقول بون جيد بونتي إذن يمكنك أن تقوم بترجمة لا بونتي لا بونتي هو الطيبوبة لا بونتي هو الطيبوبة إذن وخاصة طيبوبة ولطف سكانها المبتسمين إذن l'année dernière je suis allé avec ma famille à Marrakech. Vraiment c'est une ville magnifique grâce à ses monuments historiques témoins d'une histoire glorieuse à son climat sec et surtout la bonté et la gentillesse de ses habitants souriants. سأكمل النص. Pendant mon séjour, j'ai essayé de visiter le maximum de lieux. Pendant mon séjour, j'ai essayé pendant أثناء mon séjour أي إقامتي j'ai essayé حاولت de visiter زيارة le maximum de lieux أي أكبر عدد ممكن من الأمكنة mais j'ai été émerveillé لكنني انبهرت mais j'ai été émerveillé par la fameuse place جامع الفنا الشهير fameuse أي شهير إذن pendant mon séjour j'ai essayé de visiter le maximum de lieux mais j'ai été émerveillé par la fameuse place جامع الفنا. يمكنكم أن تتكلموا على أي شيء عن أي مدينة بهذه الطريقة فقط احذفوا مراكش وحذفوا اسم المعالم. إذن أثناء إقامتي pendant mon séjour قلنا أثناء mon séjour إقامتي j'ai essayé حاولت de visiter زيارة le maximum de lieux أي أكبر عدد ممكن le maximum de lieux أكبر عدد ممكن من الأماكن les lieux الأماكن mais j'étais لكنني انبهرت j'étais émerveillé par la fameuse place جامع الفنا أي انبهرت بساحة بلاس ساحة جامع الفنا la fameuse أي الشهير. Pendant mon séjour j'ai essayé de visiter le maximum de lieux mais j'ai été émerveillé par la fameuse place جامع الفنا. Bref, à Marrakech, je me croyais dans un conte de fées. Ses beautés ont marqué mes profondeurs. Bref, أي باختصار à Marrakech في مدينة مراكش أو في مراكش je me croyais اعتقدت أنني dans un conte de fées أي في حكاية خرافية
Ses beautés et جمالها ont marqué mes profondes profondeurs. أي انطبع في أعمق أعماقي. Profonde, profondeur, أي في أعمق أعماقي. C'est pourquoi j'ai décidé d'y aller chaque été. C'est pourquoi j'ai décidé d'y aller chaque été. إذن bref, باختصار, à Marrakech, في مراكش, je me croyais dans un conte de fées. اعتقدت أنني في حكاية خرافية. Ces beautés ont marqué mes profondes. يمكن نقول جمالها أو وجمالها انطبع في أعمق أعماقي. Profonde, profondeur. C'est pourquoi, ولهذا السبب, j'ai décidé, قررت, d'y aller, الذهاب إليها, كل صيف, chaque été, كل صيف, chaque été. Bref, باختصار. Bref, à Marrakech, je me croyais dans un conte de fées. Ces beautés ont marqué mes profondes profondeurs. Et c'est pourquoi j'ai décidé d'y aller chaque été. إذا الآن سأقرأ لكم ما كتبته. أي ما كتبته حول السفر. إذا طلب منك السفر. L'année dernière, je suis allé avec ma famille à Marrakech. Vraiment, c'est une ville magnifique. Grâce à ces monuments historiques, témoins d'une histoire glorieuse, à son climat sec et surtout à la bonté et la gentillesse de ses habitants, toujours souriants. Pendant mon séjour, j'ai essayé de visiter le maximum de lieux, mais j'ai été émerveillé par la fameuse place Jem El Fana. Bref, à Marrakech, je me croyais dans un conte de fées. Ces beautés ont marqué mes profondes profondeurs. C'est pourquoi j'ai décidé d'y aller chaque été. إذن يمكنكم أن تكتبوا هذا النص. سأضع هذا النص في التعليق، في خانة التعليق أو في خانة الوصف، ويمكنكم أن تغيروا فقط مراكش بأي مدينة تحبون، وأيضا جامع الفنا. غيروا مراكش وأيضا غيروا جامع الفنا، وبذلك يمكنك أن تتكلم عن السفر إلى مدينة بطريقة سهلة وبسيطة. إذن يمكنكم أيضا مشاهدينا الكرام أن تشاهدوا جميع برامج تعلم اللغة الفرنسية، وذلك بالضغط على لا لونغ فرونسيز وهي أسفل الفيديو، واضغط على بلاي ليست وانزل إلى الأسفل. ستجد جميع البرامج: برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين، برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وبرنامج تعلم اللغة الفرنسية للمحترفين، وأيضا ما يطلبه التلاميذ. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.